مسلم خو وګور تکي دا زناسيات درته د زړه نن کوما خفاس کو نظر واورا عمل فریو کړه د کیستا د ډېر خیرونا الله درکو زندگی دا درب رضا فدی کی کڑت العملونا چی زندگی دی قیمتی شی برازی درنا اللہ پا جہان شینا قیمتی وخا دی زاینو کڑی دا یو سکند تپوس برب درنا کوینا ابسی ما گنا انسانا وقیمت دے دوبارہ کل رازینا پیدا کڑے رب دلتا عبادت لا انسان زان تیار کڑا خیرت لا انسان زان تیار کڑا خیرت لا دا ہر سکند مثال دا سرود وقیمتی دے صبر چاہتنا کوینا قدر اوکڑا پا دنیا کی دا ہر سکن تپوس پر ابو درنا کوینا خپا اخلاص اللہ راضی کڑا چی زندگی دی پا دنیا برابر کڑینا ہم آخرت بدی خیستاشی تالا بدر کڑی آخرت کی ڈیر اجرونا پیدائی دل تا عبادت لا خف اخلاص درب کوا عبادتونا ہم پا دنیا بعزت منشی پا آخرت کی برب در کڑی نامونا پیدا کڑے رب دلتا عبادت لا انسان زان تیار کڑا خیرت لا انسان زان تیار کڑا خیرت لا زان ہمیشہ دمونز پابند کڑا ربا تپوس پا قیامت کی اول کلینا کدی دمون حساب صحیح شو باقی حساب بدی اللہ سلامت کلینا دا تحجدو زان پابند کڑا فدی مراد دلہ اللہ پورا کوینا اللہ فرمائی ایمان غواړه زبا دعا در لا ضرور تل قبلهما د نوافی لو احتمام کړه کمه د فر زور پدی فرا کوینا چې خالی وخ در نتر ناشی افسوس بتل بیا پا قیامت
جنات کی نرازینا ام د قرآن کړه تلاوت رب اجرو نا په هر حرف کی در کوینا زلت سکون پر ملاویگی ام پا جوندن کی برب در کڑی راحتونا دی کی علاج دا ہر مرض دے چی کوی تا ہمیشہ تلاوتونا ہمیش قرآن کڑا تلاوات پدی سکون بدی زخمی زلتا رازینا وقیمتی دزان خبر کڑا حسی عباس دنیا کی ماکڑا چکرونا بیا با افسوس قیامت کے اوکڑے بیا با افسوس حلت فیدا ندر کوینا پیدا کڑے رب دلت عبادت لا انسان زان تیار کڑا خیرت لا انسان زان تیار کڑا خیرت لا پا دنیا ناز چرتاو نکڑی پا دنیا ناز دا دنیا دار خلق کوینا جنید وین قدر دا عمل وکڑا چی دی خیستا دا آخرات زندگی شینا پیدا کڑے رب دلت عبادت لا انسان زان تیار کڑا خیرت